کراچی ءَ چہ مارا جوائن کتا ہما بلوچ ءَ۔ جی ہما بلوچ، بگوش چے حالاں؟ کراچی ءَ چے وڑ ءَ عید ءِ سیمی روچ برجم دارگ بوگ ءَ؟ سجن چہ ساریا عید ءِ وشیں روچ شمارا باز باز مراد بات۔ ہائی حبیر، اگاں ما کراچی ءِ عید ءِ سیمی روچ ءِ گپ ءَ بہ جنیں، گڑا عموماً کہ کراچی ءَ عید ءِ سیمی روچ سرجمیں پاکستان ءِ وڑ ءَ برجم دارگ بوہگ ءَ انت۔ ہاس کر کراچی ءِ مردم اے نیام ءَ تیاب ءِ نیمگ ءَ رواں، تیاب ءِ دپ ءَ ہمک کہ کراچی ءِ چک ءَ وڑے وڑے پوشاک گورا ایں کہ آ روگ ءَ کراچی ءِ سی ویو ءِ نیمگ ءَ۔ اگاں ما گرم ءِ زور ءِ گپ بہ جنیں، گڑا کراچی ءَ جو ہستے گرم ءِ زور ءَ کمی اتکا۔ او دومی نیمگ ءَ اگاں ما جو ہستے قربانیانی گپ ءَ بہ جنیں، سنت ابراہیمی ءِ، گڑا پہلا روچ ءَ چہ بگر داں سیمی روچ ءَ قربانیانی رد برجاہ ایں، بلے اش انت کہ کسائیاں وتی نہاداں گیشی کتا بوتا، ہما کہ مرچی سیمی روچ ءِ مقابلہ ءَ آ نہاد باز کم آں۔ و کراچی ءَ جو ہستی صفائی ءِ باز شریں وڑا انتظامات کنگ بوتگاں کہ جاگہ جاگہ ءَ جو ہستی کچرا چست کنگ بوہگ ءَ آں، ہما جو ہستی پوست وغیرہ بیتگاں، جو ہستی جانورانی دلوتانی آ ہم چست کنگ بوہگ ءَ آں۔ مگوشے کہ گوستگیں سال ءِ مقابلہ ءَ اے سال ءَ کراچی ءَ جو ہستی صفائی ءِ باز زبردست انتظامات کنگ بوتگاں۔ و اگاں ما بچاریں کہ کراچی دمگ لیاری، لیاری و ہمے گوشگ کہ عید و لیاری ءَ ہی بیتی۔ لیاری و پرانا گولی مارا وڑیں وڑیں میلہ لگتگاں، ہمودا کہ چوک مزنیں مردم گوشاں کہ وتی عید ءَ وشیں وڑا انجوائے کنگے اور برجم دارگے آں۔ جی۔ جی، باز باز منتواراں ہما بلوچ مارا تفصیل دیگ ءِ واسطہ۔